جی السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ سئیں ٹھیک ہو؟ میں امید کرینداں کہ میݙے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسن۔ سرائیکی جھوک ٹی وی دے پروگرام وسیب دے ݙکھ دے نال میں ہاں تہاݙا میزبان عبدالرزاق زاہد۔ اڄ ساݙے نال خانیوال دی دھرتی دے خوبصورت شاعر، ݙوہڑے دے بادشاہ ظفر اسرا سئیں ہوݨی موجود ہن۔ انہاں دے نال ڳالھ مہاڑ وی کریسوں، کلام وی سݨسوں۔ تے دوست ایں پروگرام کوں ݙیہدے پئن، او اینکوں شیئر لازمی کریسن، کمنٹس وی ݙیسن سرائیکی جھوک ٹی وی اور سٹی 99 نیوز دے پیج تے۔ ظفر اسرا سئیں، کیا حال ہے سئیں؟ اللہ دی مہربانی بھائی عبدالرزاق زاہد صاحب۔ ٹھیک ہو؟ مزاج ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کرم ہے رب جلیل دی، خیریت ہے۔ ظفر سئیں، تساں شاعری والے پاسے کیویں آئے وے؟ کݙاں کولوں شاعری تساں شروع کیتی؟ بس شاعری دی بنیاد میکسیمم سن 98 لاؤں اے شوق مینوں لڳا جی شاعری دا۔ اچھا سر۔ بس رب دی طرفوں ہک عطا آئی جی اللہ پاک نے۔ نہیں، تہاکوں محسوس کیا تھیا بھئی میں شعر لکھاں، کہیں توں متاثر تھی کے، یا اکثریت لوگاں کولوں سݨدے ہیں، سݨدے لوگاں کولوں ہیں، اساں ایں ڳالھ دا اتفاق نہیں کریندے۔ کوئی آہدے سئیں کہیں کوں عشق تھیا، شعر لکھیونسی، کہیں کوں کجھ تھیا، کہیں کجھ تھیا۔ تہاݙے نال کیا واقعہ گزریا، تساں شعر آکھݨ شروع کیتے؟ جی زاہد بھائی، عشق دی ڳالھ جیڑھی ہے نا، او وی بجا ہے تہاݙی۔ لیکن بچپن توں لے کے لڑکپن تک میں تھوڑا جیہا، جیویں ساݙا کلچر ہے راوی دا جی، شادی ویاہ تے جھمر تاڑی، اے او، اے سلسلہ ساݙا چلدا ہی۔ تے الحمدللہ جݙاں علاقائی شادیاں ہوندیاں ہن، وسیب وچ یا برادری وچ، اڳا بڳا ڈھول تے جھمر مارݨی تے جناب والا ݙوہڑا پڑھݨا، گیت پڑھݨے، اسے روانگی نال جناب والا او نظام تھوڑا چلدا ہے۔ تے ذہن وچ سوچے، یار، اساں لوکاں دے کلام پڑھنے ہیں کہ اساں اپݨی کوئی نظام ہی چلائیے۔ بس اسے سوچ وچ مبتلا رہ ڳئے ہیں جی۔ تے اللہ نے مہربانی کیتی کہ آہستہ آہستہ سانوں لکھݨ دا کجھ نہ کجھ ول آ ڳیا جی۔ واہ واہ، تہاݙے استاد محترم کون ہن شاعری دے سئیں؟ جی، میرے استاد محترم ہن جناب خان ظفر خان نجمی صاحب ہوݨی جی۔ وݙا ناں ہے سئیں ظفر خان نجمی سئیں ہوݨی دا۔ برانڈ ہے جی، برانڈ۔ اور تساں کیڑھی صنف زیادہ تر لکھدے وے؟ زیادہ تر صنف جی، اساں ݙوہڑا لکھیا جی۔ واہ۔ جی ہاں۔ تاں ساݙے سامعین کوں ول سݨویسو اپݨے ݙوہڑے جو کجھ۔ جی ضرور، انشاءاللہ، انشاءاللہ جی۔ بسم اللہ۔ ݙوہڑا جی کہ سائے کٹھائی ہجر دی چھریاں نال۔ واہ۔ ہݨ بس کر سڄݨ ٹھلی ونڄ۔ بے جرم مریندا وتنائیں، میرا دالا شیر جھلی ونڄ۔ واہ، واہ۔ روسے کر نہیں ڈھیر غریباں توں۔ ہاں۔ جیݙی رانجھی یار توں پی ونڄ، پتہ کوئی نہیں ظفر اس زندگی دا، سٹ کاوڑ سڄݨ منی۔ منی ونڄ، واہ، واہ۔ مہربانی۔ واہ۔ کہ مک ڳئی ہے کھیݙ وفاواں دی۔ مک ڳئی ہے کھیݙ وفاواں دی، کھری سنگت دے پڑ ویران ہن۔ واہ۔ کوئی 100 وچوں ہک ادھ مخلص ہوندا اے، باقی غرضاں دے سلطان ہن۔ واہ، واہ، واہ۔ اور انجے ڳل دی ڳل نہیں خود ازمایا اے۔ پوے لوڑ چھڑیندے جان ہن۔ واہ۔ انے واہ اعتبار اچ ظفر اسرا، بندے کر ٻاہندے نقصان۔ واہ، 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 واہ۔ اچھا ظفر سئیں، ایں سائیڈ تے نا خانیوال دی دھرتی تے۔ جی، جی۔ میکوں ڈھیر عرصہ تھیا اتھے آئے ہوئے، تاں اتھاں شاعر گیت وی ٻہوں زیادہ لکھدے۔ گیت دے حوالے نال تہاݙے وی کوئی، تساں گیت لکھے، کوئی گلوکاریں تہاݙے ڳائے، اور ڳائے تے کیڑھے کیڑھے گلوکاریں تہاݙے گیت ڳائے؟ جی الحمدللہ گیت وی لکھے جی۔ شکر ہے اللہ پاک دا جی۔ ٹی پی گولڈ وچ میرے گانے ہی ہن پئے۔ واہ۔ ماشاءاللہ نامور سنگر جیڑھے انہاں دے میرے ݙوہڑے ڳائن، گانے ڳائن، عمرانہ ملتانی صاحبہ، انہاں ٹی پی وچ میرا گانا کیتا ہے، واجد علی بغدادی صاحب ہن پئے، اشرف لٹی ہو ڳیا، ارشاد حسین ٹیڈی ہو ڳیا، واہ۔ جناب عمران بغدادی ہو ڳیا، ارشاد علی سوہݨا ہو ڳیا۔ اے میں، جناب شفقت عباس شفقت صاحب نے میرے گانے کیتے ہن، ݙوہڑے کیتے ہن جی۔ زبردست۔ تے ہور وی ہن، لیکن برکت حیدری صاحب، واہ۔ اسے طرح ناں میرے ذہن وچ آندے پئے سن، لیکن انہاں میرا کلام ڳایا۔ ہاں، گیتیں چوں کوئی ایہو جیہاں گیت سݨیسو جیڑھا کہ گلوکاراں ڳایا ہووے تے تہاکوں محسوس تھیندا ہووے کہ ایں نے چنڳا بھلا، یعنی کہ ناں وی چلے ایندا تے اوں حوالے نال کوئی۔ ہک گیت ذاتی طور تے وی مینوں بڑا پسند آئی، مرحوم اظہر وفات پا ڳئے، انہاں میرا گانا کیتا ہے جی۔ واہ۔ او میں تہانوں مکھڑا سݨائینا کہ ونگاں پیار دیاں آݨ پوا، سکدیاں ٻاہیں ودیاں۔ واہ۔ اکھیں ٻک ٻک مٹھڑا یار، روندیاں تاہیں ودیاں۔ واہ۔ اے ذاتی طور تے وی مینوں بڑا پسند ہے اور دوستاں نے وی کافی طور تے پسند کیتا ہے جی۔ اچھا، تساں کتاب وی کوئی چھپوائی؟ 98 کولوں شاعری شروع کیتی تے غالباً 27 سال دا عرصہ گزرݨ آلا ہے۔ جی۔ کتاب والے پاسے تساں آئے، کوئی کتاباں چھپیاں ہن کوئی نہ، یا اوندا یعنی کہ آوݨ والے وقت دا کیا ارادہ ہے کتابیں دا؟ سائیں، اس بارے وقتی طور تے کتاب دے بارے سوچے کوئی نہیں، انج دیوان جیڑھا ہے نا، او الحمدللہ کتاب توں پلس ہویا پیا سی۔ لیکن اس بارے، کتاب دے بارے حال تک سوچے کوئی نہیں، لیکن اس بارے سوچݨا ضروری ہے۔ کتاب جیڑھا ہے نا، اے ضرور چھپاوݨی چاہیدی ہے۔ کیونکہ کتاب تے اے ہے کہ جیڑھا اساں ہݨ الیندے ٻیٹھے ہیں، الایا تاں ایویں سمجھو ہوا دے وچ۔ ہاں جی، ہاں جی۔ اوندے وچ اے ہے کہ جیڑھی کتاب چھپی ہوئی ہے، کتاب دے وچ یعنی کہ کلام تہاݙا محفوظ ہے، او تاں لاتھے تھیا، اوندا ڳلݨ دا وی کوئی او کائنی۔ تاں کلام وی محفوظ تھی ویندے۔ بالکل، تہاکوں کتاب دے بارے زیادہ توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ ضرور، ضرور جی، انشاءاللہ اس بارے اساں سوچݨے ہیں جی، کیونکہ کتاب جیڑھی ہے، او بندے نوں زندہ رکھدی ہے۔ زندہ رکھدی ہے۔ انسان وفات پا ویندا ہے، جیڑھے ایز اے کتاب لوگ ہن، او زندہ ہن پئے۔ جنہاں دی کتاباں کوئی نہیں، بھاویں جتنے دیوان دے مالک ہن، او ختم ہو ڳئے۔ بالکل ایویں۔ بالکل۔ اے ہݨ فجر دی ڳالھ ہے کہ میں ݙسائے خان شہباز سیال سئیں ہوݨی کوں ظفر خان the interview کریندے پئے تے او ݙسیندے پئے ہن کہ ظفر خان کمال دا سر دے وچ ڳاندے اور ݙوہڑا ہووے تے بھاویں گیت ہووے اور بھاویں سرائیکی ہووے، بھاویں اردو ہووے، پنجابی ہووے، تاں انہیں دی ڳالھ کوں وی تساں ݙیکھسو، یقینی بݨیسو کہ واقعہ سائیں، انہاں دی ڳالھ دا ضرور بھرم رکھساں جی۔ بسم اللہ۔ میں ہک ݙوہڑا عرض کرنا۔ جی ہاں۔ واہ۔ اس دور چ ساہ کڈھویندا کوئی نہیں۔ اس دور چ ساہ کڈھویندا کوئی نہیں، اوکھے سر دے بھار توں بچوݨ۔ واہ، واہ۔ تے جیڑھا لوڑ دے ویلے نہ پکرے، اس یار مکار توں بچ ونڄ۔ سنگ پھٹݨ دا ݙر ہووے، رل وسوں آ جند پئی جیوی۔ سنگ پھٹݨ دا ݙر ہووے ظفر سرا، ہر قول اقرار توں بچ ونڄ۔ تے مویاں بعد وی نسال بھریندی رہے، ایݙے سخت ادھار توں بچ ونڄ۔ واہ، واہ ظفر خان، واہ۔ مہربانی۔ اے تاں تساں شہباز سئیں ہوݨی دی ڳالھ تے آکھے تے او کیتا۔ بہرحال ہݨ آواز وی ماشاءاللہ خوبصورت ہے، ݙوہڑا سوہݨے انداز وچ آہدے وے۔ بہرحال تے سارے سامعین کوں ݙو ترے ݙوہڑے وی متواتر سݨا چھوڑے سو۔ تابعدار۔ کہ ہک پل دا ظفر وساہ کوئی نہیں، بندے سال دے داݨے رکھدن۔ واہ۔ کئیں پا لئیاں ماڑیاں کوٹھیاں بنگلے، کئی فقط اݙاݨے رکھدن۔ واہ۔ اور خود غرض انسان تاں ذہن دے وچ پتہ کے رب ڄاݨے رکھدن۔ چنڳا کر کے چھوڑ جہان ونڄائیں، اے سوچ سیاݨے رکھدن۔ واہ، واہ۔ مہربانی سائیں۔ کہ بے مقصد چن الزام نہ ݙے، نفرت دے چاڑھ نہ ولے۔ کسے ݙکھ سکھ وچ توں ݙس سڳنا ہیں، نہ ٹریوں آں تیرے رلے۔ اور ہے حوصلہ ظفر پہاڑ برابر، مہݨے کسے دے نی اڄ توݨی جھلے۔ واہ۔ چنڳے خون دے پیڑاں وچ کس ویندن، پیڑ چھوڑ کے کدی نہیں ملے۔ واہ، ظفر۔ مہربانی سائیں۔ کیا بات ہے، کیا۔ چلو کملیاں توں تیری جند چھٹ ڳئی ہے۔ ساݙے جیہے جداں جھلنی ݙسیں۔ واہ۔ ساݙے وانگوں ہجر فراق دے شینہہ نوں تیرے اڳوں جداں ٹھلنی ݙسیں۔ اور نت پیار پریت دے کاغذ تے واہ۔ پیغام جے گھلنی ݙسیں، تیرا وت وی ظفر میں سائیں بݨساں، کھلی ٻانہہ جداں ملنی ݙسیں۔ واہ، واہ، واہ۔ آخری ݙوہڑا سائیں۔ واہ، واہ۔ ݙکھ اندروں اندروں رڑکی ویندن، ہے منہ دی رونق فرضی۔ واہ۔ بندے پھردے کدے کوئی سݨدے ہن میرا یار غریب دی عرضی۔ انہاں جݙݨ وی بھل کے سݙ ماریا ہے، کیتی ظفر نئیں کدی لا غرضی، انہاں دی راہ تے عمر گزار چھڑیساں، اڳاں چن سڄݨاں دی مرضی۔ مرضی، واہ، واہ۔ مہربانی۔ جیویں طارق سئیں آکھیے کہ نہ مالک ملک زمین دے ہیں، نہ مال اے ٹوکرے ٻدھݨے ہیں۔ کیا بات ہے جی، کیا بات۔ اساں کانواں تاڑ کے ٻہندے ہیں، چھڑ ڄالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ کیا بات ہے جی، کیا بات۔ ایہا ڳالھ ہمیشہ کیوں پچھدیں؟ تیکوں حال ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ واہ جی واہ۔ او ساݙا طارق دل ہے جڳ وانگوں، ایہا ڳالھ ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ہائے، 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 کیا بات۔ کوئی گیت تاں سݨاؤ چا سر دے وچ۔ غزل دے چند اشعار جی۔ واہ۔ ہم تیرے شہر میں آئے ہیں مسافر کی طرح، صرف ایک بار ملاقات کا موقع دے دے۔ ہم تیرے شہر میں آئے ہیں مسافر کی طرح۔ میری منزل ہے کہاں، میرا ٹھکانہ ہے کہاں؟ میری منزل ہے کہاں، میرا ٹھکانہ ہے کہاں؟ صبح تک تجھ سے بچھڑ کر مجھے جانا ہے کہاں؟ صرف دو چار سوالات کا موقع دے دے۔ ہم تیرے شہر میں آئے ہیں مسافر کی طرح۔ جی پیارے دوستو، ظفر اسرار سئیں ہوݨی کولوں کلام سݨدے پئے ہاسے، انہاں نال ڳالھ مہاڑ کریندے پئے ہاسے۔ خوبصورت سر دے وچ انہیں اپݨا کلام سݨایا، غزل وی سݨائی۔ ہݨ ایں وقت پروگرام دا ویلا وی توڑ پڄݨ والا ہے سئیں۔ ظفر اسرار سئیں، کوئی آخر دے اتے سݨݨ والیں کوں کیا پیغام ݙیسو سئیں؟ کہ زندگی دی جیڑھی گھڑیاں نے مخصوص ہوندیاں جی۔ رنجشاں جیڑھیاں ہن پئیاں، او ہر انسان نوں اپݨے آپ توں دور کرݨا چاہیدا۔ مل بیٹھ کے محبتاں ودھدیاں، نفرت نوں بندہ سائیڈ تے رکھے تے محبت دے پاسے اے ٹرݨا چاہیدا ہے۔ میرا پیغام ہی ہے کہ محبت ونڈی کرو، نفرت نہ ونڈی کرو۔ خانیوال دی دھرتی دے خوبصورت شاعر ظفر اسرار سئیں ہوݨی اپݨا پیغام ݙیندے پئے ہن۔ ایں وقت پروگرام وسیب دے ݙکھ دا ویلا ختم تھیوݨ والا ہے۔ اپݨے میزبان عبدالرزاق زاہد اتے ظفر اسرار کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دے حوالے۔